سينما سمري كابيزي رابيزي حيلنا للنبت فلتت حقوز دستا سحاب سنيت رفتا نغسل النهار سينما سمري نزعزز سلامتنا تقبلوا كبرات خطاتلتينا إذا channel زيناتات سبورت إنه يصعب أقدمنا نملؤ مكتتالكم بأخبارات نعدم ليونيل ميسي زدك سولو هوتيل بسرقة تغورغيروم ليونيل ميسي باريس تخاري زدك سولو زولو بعل حموشتو كوخوب هوتيل زحلف السومن منتهم بزي تفلطو سرقة كم ستغورغورا يحبرالهم مع كان زينا فرنسان بوليس تهاجر بمتقاس كم زحبرو ازلوا اتهم قصون بتصلي ماسك شوفونو سرقتي بنا حسنايت هنص ابيلوم يوم نابت هوتيل كاتو كيلوم بحاده كيتعصو صنح سجنت وي بالكن ابيلوم دما نابت اغاش زدك سولو وشطا كفلتات نايت هوتيل بممراح سفيح غورغورا اكايدو ولا قميص استسرقو ገንዘብ ይኹን ንብረት ከም ዘይብሉ ይሕብር እንተሎ ኣብቲ ሆቴል ግን ናይ ካልኦት ሰባት ምዃኑ ዝተነግረሉ ዋጋ $10 ዝኾነ ኣዋርቕን ጥረ ገንዘብን በቶም ሰረቕቲ ከም ዝተዘምተ እተን ማዕከናት ዜና ሓቢረን ኣለዋ እቶም ሰረቕቲ ኣብቲ ልዕሊ ሜስ ዝድቅሰሉ ክፍሊ ዝርከብ 4 ክፍልታት ከም ዝጎርጎሩ ዝጠቐሰ ፖሊስ ፈረንሳ ሓንቲ ብኡን ለይቲ $10 እናኸፈለት ድቅ ዝነበረ ስማ ዘይተጠቐሰት በዓልቲ ሃብቲ ኣብቲ መደቀሲኣ ዝገደፈቶ ዋጋ $3000 ኣዋርቕን 2500 ፓውንድ ጥረ ገንዘብን በቶም ሰረቕቲ ተዘሚቱ ከም ዝጸንሐ ኣመልኪቱ ሜሲ ዋላኳ ኣብቲ ምሽት ትጋንቱ ናብ ከተማ ሚስ ተጓዕዛ ግጥም ተካይድ ተነበረት ንሱ ግና ብሰንክ ዘጋጥሞ መጉዳእቲ ኣብ ገዝኡ ነይሩ እቲ ቅድሚ ሕጂ ከም ማይክል ጃክሰንን ማዶናን ዝበሉ ናይ ዓለም ነህባ ሰባት ዓሪፎምሉ ዝነበሩ ሆቴል ሜሲ ምስ ኣቶ ወጸጥታዊ ሓለው ዝያዳ ኣትሪርዎ ከም ዘሎ ይዝንገረሉ ኮይኑ ግና እቶም ሰረቕቲ ነጽንዑ ሓለዋ ሰጊሮም ድላዮም ክገብሩ ብምኽኣሎም ንብዙሓት ወገናት ኣገሪሙሎም كومان بشوعته كبت حاتيات يخصص نبارسا مريحو أنصار غرانادا أنا تتصاوت بزفصمو جبن نخلت قطماتنا ميداكي أتوستجدد رونالد كومان يطعمون زلوم أنصار بينفيكا أبزكارو قطم شامبيونز ليج بزحف فرسلس تبارو تسعر بموصوخا نشغرو أغاري دووناي مبرار دبنا أنصلالي ون كم زلو يحبرالوم رونالد أبزحف رودقت بصيح زلو بسنك إذن صعب حد غزي جبرلن شوعته كبت حاتيات مفصامكم زخونه دما يغلصالوم داماي تصاوتنا متقع بحري سلازلوم ترير بحر زلو هولندا وكومان قدم اندحرن صوتا ابز غبرو قال محتت نتصاوتو بقالعنا من قاف لمد زلو يو از خامس تصاوتو موغسن هودتن كليو ويركب قال اي قد اتصاوتا بارسا سلازقيرم كومان قد اتصاوتا برشلونه ناب 4-2-3-1 ان قيايره نتا كلب نفس سعرتن وردتن يمرحا كم زلو يخصصم قال غزيون امسمر مكلخال كسب حموشه تصاوت السرعلو اواناتالوم سالساي مس بريزيدنت كلب لابورتا سممع سلازيبلوم كومان كافل ما جميرو مس بريزيدنت بارسا جون لابورتا سممع كم زيبلو يغلصم لابورتا بريزيدنت نت كودادرن كلون بزعبا مصا كومان ابتا كلبات طرطار كخون كم زخل اميتنيريوم اذا خالو معلو تاخلو لابورتا حدشا سلطان امن ده يركبالوم بفلا كومان انصار دخمات كلبات غرانادان كارديزن معرب مفللايو نمصا عدلتا كلباب حدغا اتي خاتبايلو ابطمت مبرار كأتو غير ولوم نايتا سعرنت منفس سلازلوم ود 58 عامت كومان بزح غزينا بحق ان زقرب مغلص كم زب يزحبر انت خونه از كم ز عينت غتار مغلصي مورالن حيلن تصاوتن دغفتن كهاسي ايترفن ببورد كونه بتصاوت نايتا كلبون كان قفو صنيحيوم نابنت ابز حلفه غزي كم زيلنا ان تصاوتنا اب شامبيونز تكن عوتيلنا تامرات طراي كنصب عين خيلنينا بوتانا كنو حس كنصعد طراي زلنا مبالو انقيفويم از نايتا سعرنت منفس كالو كم حتى تقصرو يوقسلوم حمشاي نايت تصاوت لوط زيغبر بمخانوم كومان بسنك قطباو طفشنا بارسا نخلو حصرتاتن دروتنتن تقبلو زسلطن زلو سبيوم بسنك زتصاوت كشيطن بنصا مسرح مسغار حدث تصاوت كفرمن لعلن تحتن كبر زي مخالو جن كم دخام تقصرو غداي وقسا غير ولوم كال امداي موصا ميسي غريزمان ايمرسون رويالن زر ادخما تحزان شللتنتن كا نبارسا زي حل اسلطان كبلون كوقسن كيلولوم
ሻድሻይ ርኢቶ ዘይቅበል ነቃጽ ብምዃኑ ኮማን ነዛዝና ኣባይታ እና ዘበጠ ዝመጽእ ዘሎ ክለብ ብኸመይ ከሰልጥና ከም ዘለዎ ንዝወሃቦ ምኽሪ ኣይቅበልን እዩ ብፍላይ ብላፖርታን ካልኦት ሓለፍትን ዝወሃቦ ምኽሪ እዝኒ ከም ዘይህቦ ይዝንገር ንሱ ዝበላተ ዘይኮይኑ ሓሳባት ዘይቅበል ነቃጽ ባህሪ ስለ ዘለዎ ኸኣ ብቐጻሊ ዘውቅሶ ዘሎ እዩ እዚ ባህሪ እዚ ላፖርታ ኣማራጽ ዝኾነ ኣሰልጣን ከናዲ ኣገዲድዎሎ ሻብዓይ ዘይዕውት ፈተነ ምፍራም ተጻወቲ ብምክያዱ ሮናልድ ኮማን ኣብ ዝሓለፈ እዋን ንሉክ ዲዮንግ ብምፍራሙ ዘይዕውት ፈተነ ኣካይድካ ተባሂሉ ዘውቅሶ ተግባር ይፈጺሙ እዚ ባዕሉ ብውልቂ ዝወሰደ ስጉምቲ ብምዃኑ ኣብ ትዕዝብቲ ኣትይዎ ይርከብ ኣብ መንጎ ጸወታ ናይ ኣጻወታ ታክቲክ ቅይር ዝውስን ምዃኑ ተወሳኺ ኣውቂስዎ ዘሎ እዩ ኣብ ቀማምጣ ተጻወቱን ዘይቅቡል ስጉምቲ ከም ዝወስድ እዩ ዝንገረሉ በዝኾነ በቲ እዚ ልዑል ርእሰ ምትእማን ዘለዎ ኣሰልጣኒ ሎሙዶ ጽባሕ ይባረሪ ዝበሃለሉ ዘሎ ውጽኢቱ ኸኣብ ዝቕጽል ግዜ ዝረኣይ ክኸውን እዩ ሮናልዶ عند ማእከል ማንቸስተር ዩናይትድ ፖል ፓርከር ገዲም ተኸላኸላይ ሃገራዊት ጋንታ እንግሊዝን ማንቸስተር ዩናይትድ ነበር ፖል ፓርከር ሮናልዶ عند ማእከል ዩናይትድ ክብል ኣብ ልዕሊ ትብሉጽ ኣጥቃዓይ ዘለዎ ኣድናቆት ገሊጹ ንሱ ነዚ ዝበለ ማንቸስተር ዩናይትድ አንጻር ቪያሪያል ኣብ ዝገበሮ ተግጥም ቻምፒየንስ ሊግ ክልተ በሓደ ተዓዊታ ድሕር ምውጻእ ሮናልዶ ኣብ ትግጥም ዘርኣዮ ድንቂ ብቕዓት ኣመና ከም ዝመሰጦ ብምግላጽ ኣብ ትግጥም ሮናልዶ ዝተመደበ 9 ደቂቃ ግዜ ተወዲኡ ኣብ ተወሳኺ 5 ደቂቃ መትኒ ዩናይትድ ዘበራብረት ብልጽ ሾቶ ኣመዝጊቡ በዝኻ ክለቡ ኣብ ልዕሊ ታላሊጋዊት ክለብ ዓወት ተጓናጽፋ ክትወጽእ ኣብቂዕዋዩ ሮናልዶ ብዘርኣይ ብልጽ ብቕዓት ዝተገረመ ፓርከር ዩናይትድ ማዕረክ እንዳይ ኣብ ልዕሊ ሮናልዶ ተመርኪሳ ከም ዘላ ዘርእዩ ድሕር ምባል ብሕጂ እውን ተስፋ ካብ ዝተጻወታይ ልዑል ምዃኑ ተዛሪቡ ፓርከር ኣስዒቡ ማንቸስተር ዩናይትድ ሮናልዶ ምሰፈረሞቶ ብዙሕ ክትከስበሉ ያ ዝብል ግምት ኣይነበረንን ዛጊ ተሰላሲሎም ካብ ዘሎ ግጥማት እትንኮ ብልጽ ኣመዝጋቢ ሾቶ ናይታ ክለብ ክኸውን ኢለውን ኣይገመትኩን እንተኾነ ክርስቲያኖ ካብ ትጽቢተይ ወጻእ ኮይኑ የረኺበ ዘለኹ ክሳዕ ሕጂ ድማ ዕውት ናይ ጸወታ ግዜ ዝሕልፍ ዘሎ ነዚ ዕድል በዓል ብሩኖ ፈርናንደዝ ኣይተጠቕሙሉን ከም ሮናልዶ እውን ከምቲ ዝድለ ጸለውቲ ክኾኑ ኣይከኣሉን ስለዚ ዩናይትድ ካብ ሕጂ ንድሓር ኣብ ልዕሊ ሮናልዶ ልዑል ተስፋ ገይራ ክትጓዓዝ ኣብ መወዳእቱ ኣብ ዓወት ከብጽሓ ምዃኑ እውን እምነት ኣለኒ ኢሉ ፓርከር ፔለ ካብ ሆስፒታል ተፋንዩ ድሕረን ሓደ ወርሕ ክንክን ካብ ዝሕከመሉ ዝነበረ ሆስፒታል ናብ ቤት ተመሊሱ ዘሎ ፔለ ሕጂውን ፈወሳ ጥረ መንሽሮ ክገብር ምዃኑ ተሓቢሩ ብዝተገብረሉ ክንክን ጥዕንኡ ተመሓይሹ ከም ዘሎ ዝግለጽ ዘሎ ወዲ 80 ዓመት ፔለ ካብቲ ዝነበረ ጥዕናው ጸገም ተመሓይሹ ናብ ገዝኡ ምምላሱ ኣመና ኣሐጉስዎ ከም ዘሎ ገሊጹ ፔለ ኣብቲ ክሕከመሉ ዝጸንሐ ሆስፒታል ኣብ ፈለማ ወርሕ መስከረም ጥረ መንሽሮ ካብ ረጉድ መዓንጡ ንምልጋስ መጥባሕቲ ከም ዘካየዱ ይዝሕበር ካብቲ ተዓቂቡሉን ጽዑቕ ክንክን ዝተገብረሉን ሆስፒታል አልበርት አንስታይን ወፂው ምስ ድራቤቱ ብህይወት ምሕዋስ ብዙሓት ኣፍቀርቱን ደገፍቱን ሓጎሶም ይገልጽሎም ጓሉ ኬሊ ኣቦኣ ኣብ ሆስፒታልን ከሎ ብዛዕባ ኩነታት ጥዕንኡ ንደገፍቱን ካልኦትን ሓበሬታ እናሃበት ብጽቡቕ ትከታተሎ ዝነበረት ኮይና ወላዲኣ ጥዕንኡ ምምሕያሹ ክትገልጽ ዘይትኽእል ሓጎስ ኮይኑ ከም ዘሎ ገሊጻ ኣብቲ ፔለ ካብ ሆስፒታል እናተፋነወ ከሎ ዘርኢ ዝተዘርግሐ ስእሊ በዓልቲ ቤቱ ማርሲያ ኣዎኪ ዶክተራትን ነርስን ምስኡ ሓቢሮም ተሳኢሎም እዮም ዝረኣዩ ፔለ ኣብ ዝለኣኾ መልእኽቲ ጉዕዞ ህይወት ሓያልዩ ንነፍሲ ወከፍ ጉዕዞ ናይ ትስጉምቲ ክትጽምብሎ ይዘለካ ኣብ ሓጎስካውን ከተተኮር ይግባእ ልክዕዩ ኣነ ከምቲ ቀደም ደጊመ ክነጥር ከም ዘይክእል ሓቂ እዩ ጥዕናይ ግን ጽቡቕ ተመሓይሽሎ ሕጂ ኸ ተመሓይሸ ንቤተይ ክምለስ ብምብቃዕ ሓጎሰይ ወሰን ይብሉን ንሆስፒታል አልበርት አንስታይን ድማ ስለቲ ብፍቕርን ሰብኣዊ ርህራሄን ዝተሓወሶ ዝገበሩለይ ሓልዮትን ክንክንን ኣመስግኖም ኢሉ ንጉስ ኩዕሶ እግሪ ዓለምና ዝኾነ ፔለ ኣብ ዘመኑ 3 ግዜ ዋንጫ ዓለም ብምዕዋቱ ካልኦት ብሉጻት ተጻወት ዘይተጓናጸፉ ክብሪ ክሕዝ ዝበቕዐ ምዃኑ ዝፍለጥ እዩ ተወሰኽቲ ዜናታት ፊፋ ነቲ ኣብ ከተማ ዙሪክ ስዊዘርላንድ ዝርከብ ዋጋ ቢልዮናት ዶላር ዝግመት ማእከላይ ኣብያተ ጽሕፈቱ ናብ ኣሜሪካ ከጉዕዞ ይሓስብ ከም ዘሎ ተገሊጹ ብመሰረት ጋዜጣ ደ ኒውዮርክ ታይምስ እቲ ግጥማት ኩዕሶ እግሪ ዓለም ከም ማሕደር መዝነት ዘለዎ ኣህጉራዊ ፌደሬሽን ናይ ቢዝነስ ንጥፈታቱ ንኸስፍሕ ኢሉ ናብ ኣሜሪካ ክግዕዝ ሓስብ ዘሎ ፊፋ ካብ 1932 ኣትሒዝዩ ዋና ቤት ጽሕፈቱ ኣብ ከተማ ዙሪክ ደኪኑ ክሰርሕ ጸኒሑ ኣብ 2018 ብጠቕላላ 4.6
$6 بليون أتاو رقيب منبارو زقلز فيفا بزيبو ونافسيو زلان فتسمو كم زي ما أمو يزحبر بوزحات أبالاتو مسبلشونا بستأساسر مقنيات ببوليسيو زلان كقفادو كم صانوح بمتقاس زما أزتدقاقا مناي مقفاس سقمت زن مسلو داوين وكم زلو يملكتم فيفا أبشحن تشعتين 204 أب كتما باريس قويمو أبتا كتما نعسران شمونتن عمتا دحر مصنح دمان أب كتما زوريك يعزوم أرسنال نتي أبرادارا أتياتو زل أتقعي سيفيا يوسف النصري نمفرامو نتقعي ألكساندر لاكازيت كم كيارنا تاسبانياويت كلاب كتقرب لا مدب كم زلوات حبيروم بمسرت لارا زون استباهلتا بسبانيا أتحتم غازيتا أرسنال نتي أبلا ليغا أب 85 قطمات تسليفو 33 شوتوتات كمزقب كيلو زلو موروكاوي أبز مصطري أنا ميد أكتسقاقرو وطينا زلام سيفيا دما ملك أواغانا يتساوتا 38.5 مليون باوند مخانو نا أرسنال حبيراتا سلام التصاوتي كملت أزيدليت أرسنال جنا أبت دحر 4 ورح زغفت مسكوت مسجار تصاوتي مثل كازيت كتلواوطو أدلاي تخوينو دما أبرئس لا كازيت جنزب كتوسخ دليت اللوام أكفافالي مانشستر يونايتد دوني فان دي بيك زمت سطر أب زغفت مسكوت مسجار تصاوتي كابتا غانتا قوت صدلو كم زلو غليصوم أتو هولندا ونزغل زلو غانتو زحالف ربع مشت أب قطم شامبيونز ليج أوروبا أنصار فياريال أب زكايدو تقطم أما ب89 دقيقة تغيرو دحر موصيوم فان دي بيك زي قولو البقعت نهالوني سولشاير غن أخو ناي مصوات عدلي هبني لن إنا بلا كام ممرار بخيرو كم زي فلت يزنقرلوم زحالف عمت ب4 مليون باوند كاب أياكس تعدق فان دي بيك انت ساليت وز مصطر مانشستر يونايتد قديفونا تعين أو دقاتلو زلا إيفرتون كم رحي حالينو زلوم أتقعي توتنهام هاري كين غانتو بحامس مشت أب قطم يويفا كونفرنس ليج حموش شتات أب زمزقبتلو تصوتها هاتريك سريحوم التنجليزاوي أب غانتو حموش تبع حدث تعوتتلو قطم كم منبر تغير تلعلو 3 شتاتاتي كم مزقب كيلو انت خونا دحرت قطم أب زهابو غازيت أو مغلطي أب زقطم زملو تصوتا كتصوت نبر كمتك كأتاناي كالوت تصوت تغيرنا ميدا كأتو فزيما أي تتصبخو نيرا بمبالنا أسرطاني بورتغالاو إسبيريتو زقوت زرباي وسابيلوم كين أب تصوتا أما بال59 دقيقة ينا ميدا أتينيروم نسلستي إنشو تقدم أوشت 10 دقيقة مزقبون بزيكا كين دل عالين جوفاني لو سيلسن ونحا حانت شوتو كمزقبو كيلوم يوم بحامس مشت فرنسا أمونغو مارسين غالاتا ساراين استخايدة قطم إيروبيان ليج بسنك دقفت كلتي انكلابات أميدا زفطرو عقرقر اتتصوتا نتشعة دقائق زاكل كقوارس كم استقدد تفليتهم نتقطم زمرح زنبرا مأكلاي دانيا اتم آمن حدوم زعقرقرو زنبرو فرنسا وانن تركاوان دقفتي تبارع نقراتنا مأكل ميدا كورورو دحر مجمارهم اتقطم أما بساسان شوعتن دو كبل كيلوم ولاكو اتعقرقر مسحادة اتتصوتا تغطسله كلتي انكلابات قن بزي زخون الشوت انت فلالين مارسي أبز حلفنا حسون مستمق أنا أنت زخونت نيس أبتقت مولو زنبرت أوان كم زبلنا يدقفتن باقارو أقات إيماني ريوم أبتعقرقر أبالا ديميتري بايت ماي بزملق ورعرع كم استدبدب أي رسعن بريزيدنت برشلونة لابورتا نكومان معسن بخمين كم مزنتو كم زباروكو سندلو كم زلو أفليتهم نسون الزفل الزلو هيرنانديز أندريا بيرلو ريبيرتو مارتينيزن مارسيلو غارلادو نكومان كتوكو بتاقانتا تحاتيهم زلو أسلت انت مخانم غازيت أتا سبانيا بسفيحو أبز سبسبالو زلو أوانيوم انتخونا لابورتا كابزوم حسياتنا أندريا بيرلو وين ريبيرتو مارتينيزن تمريتو أمو دم أزو ما أسلت انت أبسروحان فشلت انت قاتيموهم دقفت بارسا أنصارو كينات كأوجو مخانم سلز زغنزب قدمينه هولندا واسلطان مبرارو عقميو كحسبلو كم زدليو زغل زلوم زبزحو دغفتي بارسلونا اتنكومان زتك اسلطاني زافي هرنانديز كونلوم كم زدليو زحبر كسابتين مصاري وانጫ ዓለም ዝካየድ ዘሎ አህጉራዊ ግጥማ ዝዛዘም ንኮማን ናይ ምስጓግ ስጉምት ክወስድ ከም ዘይደለ ዝሕብር ላፖርታ ባርሴሎና ንኮማን ውዕሉ ሰሪዛ ከተባሮ እንተ ኮይና ኣስታት 12 ሚልዮን ዩሮ ካሕሳ ክትከፍሎ ክትግደድ ምዃናውን ኩሉ በታ ጋንታ ዝሕላቕ ወገን ኣብ ግምት ከእትወ ከም ዘለዎ ኣገንዚቡ فيفا نتوانج على ما بكل تعمد كايد أدالي وزل إما من دمص كهبل مخانو فليتوم اتأهجراوي فدرشنا نابز ميازيا ومجابيت ناكل تشحن عسران كل تنابزك أنا عقبائي نت إما مكد مسألو كم مدى بحيز وزلهم أولاد فيفا زخونا كل تيميتن 10 تحدن فدرشنا دما دمص إن كهبالوين بزي كازي أوانج على مساتة هاجرات قصرا نبر 40 منتن كبل زبل إما مون أبت عقبائي دمص كوها ومخانو تفليت لهم زبزحة فدرشنات نت إما مزد كف دمص انت هيبن دما كتصدق مخانو زحبر زلوم
ቀንዲ ሃንዳስ ናይቲ ዋንጫ ዓለም ኣብ ክልተ ዓመት ክካየድ ዝብል እማመ ኣሰልጣን ኣርሰናል ነበር ፈረንሳዊ ኣርሰን ቨንገር ከም ዝኾነ ይዝንገረሉ ስዑድ ዓረብ ድማ ኣብ ምምዕባል ዝርከባ ሃገራት ንዋንጫ ዓለም ናይ ምእንጋድ ዕድለን መታን ክሰፍሕ ብዝብል ምኽንያት እቲ ጸወታ ኣብ ክልተ ዓመት ንኽካየድ ሓያል ድፊት ክትገብር ከም ዝጸንሐት እዩ ዝሕበር ሓደ ካብ ዝበለጹ ኣጥቃዕቲ ላሊጋን ፕሪምየር ሊግን ዝነበረ ብራዚላዊ ዲየጎ ኮስታ ምስ ጠላዕ ብዝተኣሳሰር ዘይሕጋዊ ንጥፈታት ተጠርጢሩ ኣብ ትሕቲ ቀይዲ ፖሊስ ብምእታው ጽዑቕ መርመራ ይግበረሉ ከም ዘሎ ተገሊጹ እቲ ኣብዚ እዋን ምስ ኣትሌቲኮ ሚኔይሮስ ተባህለት ብራዚላዊት ክለብ ጻወት ዘሎ ጥቃዓይ በተጠርጢሩሉ ዘሎ ዘይሕጋዊ ንጥፈታት ገበነኛ ኮይኑ እንተተረኺቡ ናብ ማሕቡስ ከመርሕ ከም ዝኽእል ይዝንገረሉ ኣብ ፖሊስ ብራዚል ዘካይዶ ዘሎ ሰፊሕ ስርሒት ምስ ጉዳይ ምትእስሳር ዘለዎም ሓያለ ጥርጡራት ኣብ ቀይዲ ኣትዮም ከም ዘለው ይግለጽ በአጸዋውቱን ብቃዕቱን ኣብ ቅድሚ ዝስራዕ ጥቃዕ ጀርመናዊት ክለብ ባየር ሙኒክ ሮበርት ሌዋንዶውስኪ ኣብ ግጥም ሻምፒዮንስ ሊግ ንዝንኡ ዘድምቕ ብቃዕት ከም ዘንጸባረቐ ተገሊጹ እዚ ብዙሕ ዓበይቲ ሽልማታት ዝዓተረ ፖላንዳዊ ኣብ ግጥም ሻምፒዮንስ ሊግ አንጻር ዳይናሞ ኪየቭ ኣብ ዝተገብረ ጸወታ ኣብ መበል 12-27 ደቂቕ ብሉጻት ሸቶታት ብምምዝጋብ ክለቡ ናብ ዝበለጸ ዓወት ክትሓኩራ ክኢሉ ባየር ሙኒክ ኣብ ሻምፒዮንስ ሊግ መሪሕነት ክትሕዝ ልዑል አበርክቶ ገይሩ ዘሎ ሌዋንዶውስኪ ድማ ኣብቲ ግጥም ዘርአዮ ተወፋይነትን ብቃዕትን ንሱን ክለቡን ካብቲ ሜዳ ኮሪዖም ክወጹ ገይርዎም እዩ ሮናልዶን ሜሲን ሕጂ እውን ገና ከዋክብቲ ሻምፒዮንስ ሊግ ከም ዝኾኑ ተገሊጹ እዚ ዝበሃል ዘሎ ክልቲኦም ብሉጻት ጥቃዕቲ ምስ ክለባቶም ብዘንጸባርቕዎ ዘለው ድንቂ ተርእዮ እዩ ሜሲ ሮናልዶን ጸወታ ኩዕሶ እግሪ ኤውሮጳ ንብዙሕ ዓመታት ዓብሊሎም እዮም ሕጂ እውን እዞም ጥቃዕቲ ነዚ ክብሪ ዝሓድግዎ ኣይመስሉን ኣለው ሜሲን ሮናልዶን ክልቲኦም እዮም ኣብዚ ዓመት እዚ ካብ ክለባቶም ተሰናቢቶም ናብ ፒኤስጂን ማንቸስተር ዩናይትድን ተጸምቢሮም ኣብ ግጥም ሻምፒዮንስ ሊግ ሜሲ ኣብ ልዕሊ ሲቲ ሮናልዶ ኣብ ልዕሊ ቪያሪያል ሸቶ ብምዝጋቦም ከዓ ንዝንኦም ዘቐጽል ኮይኑሎም ብዘይካዚ ኣብ ግጥማት ሻምፒዮንስ ሊግ ሮናልዶ ኣብ 178 ግጥማት ተሳቲፉ 136 ሸቶታት ከመዝግብን ከሎ ኣብ 151 ግጥማት ተሰሊፉ ዘሎ ሜሲ ድማ 121 ሸቶታት መዝጊቦም ዕድሚኦም እናዘያደ ዋላ ይምጻእ ገና ዝመርሑ ዘለው እዮም ባርከስ ፍትዋት ተኸታተልትና ንሎም ዝበልናዮ ትሕዝቶ ዜናታት ስፖርት ኣብ ዝፈጺምና ኣለና ስለምክትታልኩም ኣዚና ብምስጋን ከም ወትሩ ሼር ላይክ ሳብስክራይብ ብምግባር ክትሓብሩና ብኽብሪ ንዕድም ሰላም ወሰናይ